دراجیں گوش والا پس گوستگیں سال ءَ عید الاضحی ءَ باز نامدار بوتگ۔ مہلوک دیرا چی مزن گوشیں پس ءِ چارگ ءَ اتکگاں، جبکہ آ پس ورلڈ ریکارڈ ءَ گون بوتگ۔ سرجمیں دنیا ءِ پس ءَ چہ آئی ءِ گوش دراجتر انت۔ اگاں یات کنیں، آئی ءِ نام سمبا بوتگ۔ آئی ءِ گوشانی دراجی 22 انچ بوتگ۔ سمبا ءِ مقابلہ ءَ اے سال ءَ یک شنکے اتکگ۔ شنک ءِ نام کنگ بوتگ سمبی۔ سمبی ءِ مالک کراچی ءِ جھمنند انت۔ آئی ءِ گوشگ انت کہ سمبی 2 ماہ ءِ شنک انت ءُ باز زوت ءَ سمبا ءِ ریکارڈ ءَ پروشیت ءُ وتی نام ءَ کنت۔ سمبی ءِ مالک ءِ ردا انوں 2 ماہ ءِ شنک ءِ گوش ءِ دراجی 21 انچ ءُ نیم انت۔ آئی ءَ امیت پدر کتگ کہ سمبی ورلڈ ریکارڈ ءَ وتی نام ءَ کنگ ءَ زیادہ دیر نہ کنت۔ عید الاضحی ءِ آیگ ءَ ما گندیں جتا جتائیں ءُ منفرد جانور آرگ بیتیں ءُ کراچی ءَ ہاس کر اشانی نمائش بیتیں۔ مزن ءُ کسانیں، مردین ءُ زالبول درست وتی بالاد وشنودی کنگ ءَ کاہاں۔ کراچی ءَ عید ءِ رونق نوں بحال انت داں کہ قربانی ءِ روچ۔ وش نیوز، کراچی۔